لا أخاف بعدها شيء. قال له ليش؟ قال له لأني رايح إلى كريم، رايح إلى نبيل، ما رايح إلى لئيم، إلى معقد، لا، رايح إلى رب العطاء. أنا آمن. فعلا وحقك أن الإنسان لما يتجه بوجهه إلى الله خلي يشوف الله عز وجل مصدر الرحمة. أنا أقول لك إلا في حالة معينة في حقوق الأشخاص، يعني أنت القضايا اللي بينك وبين الله عز وجل الله تبارك وتعالى قد شوية يسامحك بها، لكن حقوق الناس لا، ما يسامحك. هذا أنت مأديه، هذا سارقه، هذا معتدي عليه، ما يهدك أبدا. هنا ماكو، لأن لازم أن يقيم العدل، لا بد من إقامة العدل.